أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. با ضم بو، را ضم واو سكون رو، برو. جيم فتحتين جن، بروجا. را كسرة يا سكون ري، عين كسرتين عين، ريع. زا فتحة ألف سكون زا، نون كسرتين نين، زان. واو فتحة و، زا ضمة واو سكون زو، وزو. را فتحتين رن، وزورا. عين فتحة ع، زا كسرة يا سكون زي، عزي. زا ضمتين زن، عزيز. حا كسرة حي، سين فتحة ألف سكون سا، حسا. با فتحتين بن، حسابا. سين ضمة واو سكون سو، را فتحة را، سورة. تا ضمتين تن، سورة. يا فتحة يا، سين كسرة يا سكون سي، يسي. را ضمتين رن، يسير. شين فتحة ألف سكون شا، كاف كسرة كي، شاكي. را ضمتين رن، شاكر. نون ضمة نو، شين ضمة واو سكون شو، نشو. را فتحتين رن، نشورا. شين كسرة يا سكون شي، با فتحتين بن، شيبا. صاد فتحة ألف سكون صا، دال كسرة دي، صادي. قاف فتحتين قن، صادقا. صاد ضمة واو سكون سو، را فتحة را، صورة. تا كسرتين تين، صورة. ميم ضمة مو، صاد كسرة يا سكون صي، مصي. با فتحة با، مصيبة. تا ضمتين تن، مصيبة. ضاد فتحة ألف سكون ضا، حا كسرة حي، ضاحي. كاف فتحتين فتحة، كاف فتحتين كن، ضاحقا. زبر زیر پیش से देखते हैं. با پیش بو، را پیش واو رو، برو. جیم دو زبر جن، بروجن. را زیر یا ری، عین دو زیر عین، ریعن. زا زبر ألف زا، نون دو زیر نین، زانین. واو زبر و، زا پیش واو زو، وزو. را دو زبر ون، وزورا. عين زبر ع، زا زیر یا زی، عزي. زا دو پیشتون، عزيز. حا زیر حي، سين زبر ألف سا، حسا. با دو زبر بن، حسابا. سين پیش فو سو، را زبر و، سورة. تا دو پیشتون، سورة. یا زبر یا، سين زیر یاسی، يسي. را دو پیشرون، يسير. شين زبر ألف شا، كاف سيركي، شاكي. را دو پیشرون، شاكير. نون پیشنو، شين پیش فو شو، نشو. را دو زبر ون، نشورا. شين زیر یاشی، با دو زبر بن، شیبا. صاد زبر ألف صا، دال زیر دی، صادي. قاف دو زبر قن، صادقا. صاد پیش فو سو، را زبر و، سورة. تا دو زیر تین، سورة. میم پیش مو، صاد زیر یا سوی، مصوی. با زبر با، مصیبة. تا دو پیشتون، مصیبة. ضاد زبر ألف ضا، حا زیر حي، ضاحي. كاف دو زبر كن، ضاحقا. السلام عليكم ورحمة الله.